ڪونج. ڪڄاڙو راڻا. سچي ٻڌاء نه، تون منهنجي لاء ڪيترو سڪندي آهين؟ ڪيتري سڪ آ توکي منهنجي لاء؟ سچي سچي ٻڌاء. ان ڳالهه جي ثابتي ان منجهه لڳائي ڏس، پاڙي ۾ ويهون آهي. سر تي ميان جو ويانهه لڳو پيو آهي ۽ آئون آئون هتي توسان ملڻ آئي آهيان. ان جو مطلب ته اهو ٿيو ته تون مون سان سچي محبت ڪندي آهين. ۽ توکي منهنجي محبت جي سچائي جي هاڻي خبر پئي آهي؟ نه ڪونج نه، اهڙي ڳالهه نه آهي. اڙي مشڪري پئي ڪيم. آئون ته توکي پهرين نگاهه ۾ ئي سمجهي وئي هيس ته تون مون کي الاهي پيار ٿو ڪرين. اڇا. پر تو مون کي سمجهڻ ۾ اوير ڪئي آهي راڻا. اڙي چري، مون ته مشڪري پئي ڪئي ۽ تون يڪدم ڪاوڙجي وئينء. اي نه نه، مون کي ڪاوڙ ڪينهي ٿي. اي آئون هاڻ تو سين ڪاوڙجي ڪين ٿي سگهان. ڪونج، تنهنجي هن محبت منهنجي هن زندگيء ۾ منهنجي هن دل ۾ رنگ ڀري ڇڏيا. اهو ته خاصو، پر هينئر آئون هلان ٿي. گهري امان مون کي ڳوليندي هوندي. ٺيڪ آ منهنجي سرڪار، ٺيڪ آ. اوهان ڀلي هلو. هاء منهنجي ڪونج هاء، انتظار به ڇا شيء، عاشق مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.